آئی مناسبت ءَ وردن یک بلائیں اثر اے بنیاد است کہ مردم دبوجی ہم مزنیں چیزی وا، او پدا سحور کن وا۔ و بنیادی طور ءَ تو اے فلسفہ کہ روچگی دارگ ءِ فلسفہ اسلامی نقطہ وتی جاگہ، میڈیکل حوالہ چنچو اہم ہے، اے بابت ہمیں شرف دار سرپد دے۔ واجہ ظاہر ہے یک ہر چیزا یک چے ضروری ہیں کہ باز بھی ترا نہ ورگی ہیں۔ ہاں۔ وزی صحت واسطہ نقصان دہ زیادہ ورگا۔ ما تو ہمے گوشاں کہ شوگر کہ مرض ہستیں ہما وجہ اش بی کہ مردم باز وارت، وزن زیادہ بی، ورزش نہ کھاں۔ ہاں۔ تو ظاہر ہے ہمے کہ استاں چیز آں کہ مردم روشگ داریں آئی واسطہ بھی ضروری ہیں۔ ہاں۔ کہ ورگا باز احتیاط کنگی ہیں، چے چیز ورگی ہیں، چے نہ ورگی ہیں، چخر ورگی ہیں، ہاں۔ کل ہمیں وزی ذہن ءَ دارگی ہیں۔ ہاں۔ اچھا کہ من گوش کہ پورے ماہ کہ یک سال توکا صبح سحور ءَ بگر دبوج درمیان انچو درمیان ورگ نبی، اے میڈیکلی چنچو فائدہ مند ہے؟ واجہ اے تو ظاہر ہے کہ یک اگر عام مردم صحت مند واسطہ تو یک باز ضروری چیز ہے کہ ماہ کم از کم ہما کہ است ما گوشاں کہ فاسٹنگ کی بیغ ہے، یک ٹائم پیریڈ واسطہ اگر ہما کھنت تو آئی جسم واسطہ باز فائدہ مند ہے، سود مند ہے۔ آئی وزن کم بی، آئی کہ نادراہی ہستاں باز ہما ختم بیا روا، ایون کہ ما گوشاں کہ ہما کینسر سیل کی جوڑ بیگا، جی۔ آئی آ بھی ختم بیا روا۔ ہاں۔ آئی لہذا تو باز جوانی چیز ہے کہ مردم یک ٹائم پیریڈ واسطہ 15 گھنٹہ واسطہ، 16 گھنٹہ واسطہ نغن نوارت، تو آئی واسطہ باز سود مند ہے۔ ہاں۔ باز ڈاکٹر صاحب وردن وراک ہیں، باز ہیں کہ جینیٹک ذیابیطیس ہیں کہ آئی وراثت نیمگا چہ اے نادراہی مئے کرا زیادہ ہیں کہ بعض مردم کم عمر آہانی شوگر بی کہ واسطہ کہ آئی پتا بوتا، ماتا بوتا، اے بابت۔ اے واجہ بالکل درست گپ ہیں۔ شمئے خبر راست ہیں۔ نادراہی بی ہما وقتا کہ تئی جین تا یہ خاصیت بی۔ ہاں۔ اگر جین تا خاصیت نہیں تو نادراہی بی اگے باز کم چانسز ہیں۔ جی۔ لیکن یک ہستے ماحول ہیں۔ ماحول ہیں۔ ماحول بھی اگر آئی ہما ڈولا رسی کہ آ نادراہی کہ ہستے آ ظاہر بی رو۔ جی۔ جین کہ ہستے آ تئی تا کہ اچو ہیں کہ آ load the gun and environment pulls the trigger. ہاں۔ آ ہستے ضروری ہے کہ اگر آ تئی جین تا نادراہی بی خاصیت نہیں تا نادراہی نہ بی۔ ہاں۔ لیکن اگر آ نادراہی تے خاصیت ہستے، تر ماحول بھی ہما ڈولا رستا، تو پدا آ نادراہی ظاہر بی۔ باز جوان۔ جی شرف دارا، یکی و جینیٹک و مسئلہ ہستیں کہ انسان وراثت نیمگا یا پتا بوتا، پیروکا بوتا، یا ماتا بوتا بی۔ و دومی اے بی کہ مردم وتی ماحول وجہ بی۔ یکی و ڈاکٹر گوشے کہ مسابقہ مردم گیشاں چہ گیش ورگ ہوا، و پدا شکری ورگ زیادہ ہوا، و خاص کر بیکری ورگ، انچیں دگہ ورگ انت کہ آ شوگر و ذیابیطیس سبب انت۔ تو رمضان مبارک کہ ماہ مناسبت کہ روچگ نبو دارگ، اے وت ہم بازیں نادراہی چہ رکینی، پرچہ کہ وردن ہمچو معدہ ضرورت ہے، ہمچو بی مردم درمیان کہ گیپ کا، اے ہم انسان صحت واسطہ ہیں۔ اسلامی فلسفہ وتی جاگہ ہیں، میڈیکلی ہم آئیے جوان۔